أعوذ بالله، ايش ذا الناموس؟ هذا ناموس ولا صاروخ؟ Bluetooth connected. مساء الخير يا خالد، حياك الله. أحلى الناس الكويت وربي، الله يسعدك، حياك. ليش ما عندي نت؟ تمام يا خالد، الحمد لله. واخبارك؟ طيب. لا لا، لا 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 لا، خله خله خلي الخط هذا عندك، عندك، خلص هذا، رجع رجع. تعال احط لك واحد ثاني، تعال. وش ذا؟ دقيقة دقيقة دقيقة، أنا بعدل لك بقى. ربعي تكبيس، الله يعزكم. خالد.